مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة لا لونغ فرانسيز. ونزولا عند رغبة المشاهدين، نزولا عند طلب المشاهدين، سأقوم بشرح A أي Y، وأيضا سأشرح O N الفرق بينهما، وسأشرح دورهما، وأيضا سأضعهم في جمل، وسأقوم بترجمة الجمل إلى اللغة العربية. وقبل أن أبدأ مشاهدينا الكرام، أطلب منكم الاشتراك في القناة والضغط على جيم والتعليق على الفيديو، وشكرا لكم. سأبدأ الدرس على بركة الله. سأبدأ الدرس ب Y، تعني أي فيها أو إليها. Y remplace ou peut remplacer O à la AL apostrophe O avec X à dans. Y تستبدل ب O à la AL apostrophe O avec X à dans. يمكننا استبدال Y أو يستبدل Y ب O à la AL O à dans. وستفهمون الدرس بعد أن أبدأ بتركيب الجمل، والدرس سهل جدا، فقط تابعوا معي وستفهمون الدرس. سأكتب الجملة Es-tu dans ta chambre؟ Es-tu dans ta chambre؟ dans هنا في الجواب سنقول بدون أن نعيد la chambre، نقول oui je suis. هنا Y تعوض ta chambre. هنا الجملة تعني je suis dans ma chambre. je suis dans ma chambre. سأقوم بترجمة هذه الجملة. Es-tu dans ta chambre؟ هل أنت في غرفتك؟ Oui je suis. نعم أنا فيها. كما لاحظتم أن Y عوضت ب في، أي أنا في غرفتي. Es-tu dans ta chambre؟ Oui je suis dans ma chambre. Y هنا هي في، la chambre غرفة، dans في هنا استعملنا في ها dans ta chambre. Y يمكن أن نقول أنه يعوض dans ta chambre بأكملها. dans ta chambre يعوضها بأكملها. فيها في هي dans غرفتك chambre، هنا فيها استعملنا Y تعني فيها، في غرفتك تعوضها فيها. هنا dans ta chambre يعوضها Y oui je suis. سأمر إلى المثال الموالي. Vas-tu au club؟ Non je ne vais pas. هنا au club Y تعوض au club. Non je ne vais pas. سأكتب المعنى الصحيح. je ne vais pas au club. عوض أن نكتب je ne vais pas au club وضعنا au club عوض au club Y. عوض au club Y. سأكتب الترجمة. Vas-tu هل أنت ذاهب au club النادي، إلى النادي. هل أنت ذاهب إلى النادي؟ Non لا je ne vais pas. أنا لن أذهب إليه. Y هنا هي إليه. أنا لن أذهب je ne vais pas. و Y سنقول je ne vais pas. وإذا أردنا كتابة الجملة الصحيحة، الجملة الكاملة بدون ضمير، je ne vais pas au club. أنا لن أذهب إلى النادي.
je ne vais أنا لن أذهب je ne vais pas أنا لن أذهب au club إلى النادي. هنا Y عوضت au club عوضت au club. هنا إليه عوضت إلى النادي. هي النادي تعود على النادي. إلى بقيت إلى، يعني Y ممكن أن نقول هي تعود إلى النادي أي au club. Et je passe à l'exemple suivant. سأمر إلى المثال الموالي. Êtes-vous allé à Paris? مثلا oui, nous y sommes allés. Allez. Êtes-vous allé à Paris? هل allé ذهبت à Paris إلى باريس؟ هل ذهبت إلى باريس؟ هل ذهبت إلى باريس؟ Oui, نعم. Nous y sommes allés. نعم ذهبت إليه. ذهبت إليه. نعم ذهبت إليه. إليه هو Y هنا. Oui, نعم. Nous sommes allés ذهبت، ولكن nous y sommes allés ذهبت إليه. à Paris. تعني إلى Paris إليه. Êtes-vous allé à Paris? Oui, nous y sommes allés. سأمر إلى المثال الرابع لكي تتضح الأمور. Vas-tu à l'école en voiture? Vas-tu à l'école en voiture? Oui, je vais en voiture. هنا à l'école Y تعود à l'école. Vas-tu à l'école? أنت ذهبت إلى المدرسة. أنت ذهبت إلى المدرسة. أنت ذهبت إلى المدرسة. à l'école إلى المدرسة. إلى à l'école المدرسة. en voiture بالسيارة. en voiture بالسيارة. أنت ذهبت إلى المدرسة بالسيارة. oui, نعم. j'ai vu أنا ذهبت إليها. هنا Y تعود إليها تعود إلى المدرسة إليها. الضمير يعود على المدرسة. بالسيارة en voiture. السيارة voiture بالسيارة en voiture. Vas-tu à l'école en voiture? Oui, j'ai vu en voiture. نعم أنا ذهبت إليها بالسيارة. Je passe à l'exemple suivant. سأمر إلى المثال الموالي. Il a bien cherché dans son armoire sans pouvoir et trouvé sa robe rouge. Sa robe rouge. هنا et تعود على l'armoire, dans son armoire. Et تعود على dans son armoire. هنا il a bien cherché. بحثت جيدا. bien جيدا. cherché بحثت. لأن استعملنا elle. لهذا فإنها مؤنث. dans في son armoire خزانتها. sans دون. pouvoir تستطيع دون أن تستطيع. Y هنا A. Y هي A. trouver تجد sa robe rouge أي فستانها الأحمر. Y تعني هنا فيها في الأغمار أن تجد فستان أحمر في الأغمار. سأكتب الترجمة وسيظهر المعنى. بحثت في خزانتها دون أن تعثر على فستانها الأحمر فيها. على فستانها الأحمر فيها أي في الخزانة. في الخزانة لم تستطيع أن تعثر على الفستان الأحمر. لم تجد أيضا في son armoire فستانها الأحمر. donc Y هنا تعوض فيها أي dans son armoire تعوضها Y أي في خزانتها تعوضها فيها. هنا كما لاحظتم مشاهدينا الكرام
Y تعني فيها وإليها، تعني فيها وإليها، وهي دائما تعوض أو وما يتبعها. dans ta chambre مثلا Y تعوض dans ta chambre. Y هنا تعوض au club في الجملة الثانية. هنا Y تعوض à Paris في الجملة الثالثة. Y تعوض à l'école. هنا Y تعوض dans son armoire. وسأمر الآن إلى on تعني منها ها وهو. on تعني منها ها وهو. وستفهمون ها وهو هم ضمائر. on remplace du, de la, de l'apostrophe, des, un, une. Et on تستبدل ب, du, de, la, de l'apostrophe, des, un, une. سأكتب المثال ليتضح الدرس. Je viens de la boulangerie. J'en viens. أي je viens جئت de la boulangerie من المخبزة. هنا j'en viens on تعوض de la boulangerie. أي هنا سأكتب أنا جئت منها تعوض من المخبزة. on تعوض من المخبزة. منها تعوض من المخبزة. je viens de la boulangerie. j'en viens. جئت من المخبزة أنا جئت منها. هنا de la boulangerie تعوضها on. وهنا من المخبزة تعوضها منها. سأمر إلى المثال الثاني. As-tu acheté du pain? As-tu acheté du pain? هنا on ستعوض du pain. سنقول oui j'en ai acheté. oui j'en ai acheté. حذفنا du pain وضعنا on عندما نريد أن لا نعيد مثلا الكلمة التي قمت بذكرها في الجملة الأولى نستعمل الضمير الذي يعود على هذا الاسم. oui j'en ai acheté. سأكتب الترجمة. as-tu acheté هل اشتريت du pain الخبز. هل اشتريت الخبز؟ oui نعم. j'en ai acheté اشتريته. هنا هي on. هنا هي on. سأمر إلى المثال الموالي. j'ai acheté des bonbons et je n'ai mangé. j'ai acheté اشتريت des bonbons الحلوى et j'en ai mangé وأكلتها. هنا on تعوض des bonbons. on تعوض des bonbons. j'ai acheté des bonbons et j'en ai mangé أي اشتريت الحلوى وأكلتها. سأمر إلى المثال الموالي. 10 livres. j'en ai lu beaucoup. الكتب 10 livres الكتب. لقد قرأتها كثيرا. 10 livres. j'en ai lu beaucoup. هنا ها تعوض 10 livres. ها تعوض الكتب. هنا تعوض 10 livres. 10 livres j'en ai lu beaucoup. أي الضمير on يعود على 10 livres. سأمر إلى المثال الأخير. désires-tu un peu de gâteau? oui j'en veux merci. désires-tu un peu de gâteau? oui j'en veux merci. désires-tu هل تريد القليل un peu القليل de gâteau من الحلوى. هنا نعم oui نعم. j'en veux أنا أريدها. شكرا merci. شكرا. désires-tu un peu de gâteau؟ هل تريد القليل من الحلوى؟ oui j'en veux
ميرسي نعم أريدها شكرا. أون هنا تعود على دو غاتو. دو غاتو un peu de gâteau. أي أون هنا ها تعود عن القليل من الحلوى. القليل من الحلوى. مشاهدينا الكرام كما لاحظتم هنا و 2 هنا و 2 هنا دي livres des bonbons du pain de la boulangerie de la يعني عندما تسبق de الاسم نستعمل on عندما تسبق هذه الأدوات de la الأبوستروف دي une نستعمل on في الضمير. وعندما تسبق o على الأبوستروف o à don نستعمل y. كما لاحظتم هنا dans ta chambre dans هنا سبقت. au club هنا au سبقت. à Paris à سبقت. à l'école à سبقت. dans son armoire à سبقت. يعني هنا dans هي التي سبقت هذا سبقت son armoire ولذلك استعملنا y. مشاهدينا الكرام أشكركم على تتبعكم لهذا الفيديو وأطلب منكم المشاركة في القناة والتعليق على الفيديو والضغط على جيم. المشاركة بالضغط على الزر الأحمر أسفل الفيديو مكتوب فيه سابوني أو انسكريبسيون أو شارك أو اشتراك عفوا أو اشتراك. وشكرا لكم وإلى اللقاء في فيديو قادم إن شاء الله.